صخبركم حواتن قاعد حن متأخم سمعيدا نبهل لو ما عنتقاني بمغنيات زناي كورونا فيروس كلنا كذا خوفيلنا دلنا قلع دلونا سدرا دلونا مالتيو ناخذكم بزح نات ازغونه تمرتات تخفيتو له اونلاين مالتيو مسوقاني مورجيج تلكم كوينو ابيكيدكم ابلاي كتكبركم تقولوا ويكاني كراي كذا ويكاني ناي مغبط اقم زلكم قلمله كل حبريته حيزلكم متيلو تفتو زي فيديو قاعد تسفى يقبر كبرات حواتي برمي جمرة بزاني تمرت خنجمرينا زيوم زريقكم حجي اب فري تمرت نقلعت يبلو سو كلاتكم اب غزا خفيلكم دلكم ندقكم اب كمبيوتر ولا امناتهم ايباد قال داونلود كبر لهم بعلم يمهروا مالتي ولا حتى اي بخرون مالتي تمرتي سو كله كم يرك خمس قبر ببحد غريقكمي حراي بقى كبرات حوات مجمرة نقعد حنمتهم كلاي كعني زي ابزي زقموط انا عدي كوميونيتي لوني كاب اتومي زي نعيسي دون لي مالتيو سو مس حواتي الشركه قبري لي مصيو بزح سب ساعه مفلات مالتيو كندي نغير يترفو حج دابنت زي كل بروجرام بناص زبو زلو مالتيو نقل يسب رنت يحجزو مالتيو كراي ناي غزا ناي مورجيج يحجزوها صقم ناي مغبታት ተለካ ወይ ሓደ ነገር ዘድልየካ ነገር ኩሉ ይሕግዙኻ ማለትዩ ሕጅም ባዕሪ ብናይ ቆልዑት መጀመርያ ከጀመርያ ኤዱኬሽን ማለትዩ ነምበር 1 ስለድኾነ ማለትዩ ሕጅን ኣብነት ደቅና ኣይከድንዮም ደሉ ከይድን ቁርና ምእንቲ እዚኦም ካን አካዳሚ ዝበሃሉ ብናጻ ማለትዩ ናይ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ኮይኖም ብናጻ ትምርቲ አዳልዮም ልናለው ማለትዩ ሕጅ ዳኒ ጀሚሩሎ ሶ ከሚገርካ نابو خم تخيد اتوي ناكلو تي ادلاي زغونه مالتيو لينك كله قبرلكم اب ديسكريبشن باكس راي ويخو نايزوم كهان أكاديمي دس دبلكا ولا ناي هاي سكول لون ولا ناي ميدل سكول ناي كله مالتيو ولا ناي كوليج كي تعرف له دحر تاخد قوريهم مسلكم إذا أكاونت تروح لهم نتيم قلعت قبلهم يوم إيميل تقوروا مالتيو يوزر نيم مرتو كلكم يوم يوزر نيم تمرتو دحري ساين ان تقبروهم مالتي بدحريو زدلكم معينه كلاس كوس دوز زدلكم تمزغبو تمزغبو مسودو دحر اب ناتكم ايميل كيدكم فقط هو مالتيو مداتو فقط تريهبكم ابتناتكم ايميل كستاي خغبوهم دحر شو عته معلتي دليت كغبركم يم سو قلطفكم تدا افقيتكم لوغن بقى ان كل غزي او انداخدو يمهرو مالتي حجم بحر أنا أبني ما تسمعلتي ما زي اعتزالخو كم مقطع جميرو كسع مدمار مقدار مربح كل مهرو مالتي ببحده دحرت ما هيرو مسود أخا منتي كندم تايكم زفلت وقت فلت أخا كويز على أخا كويز بعلقاتكم تبو مالتيو بتحدوغن سومي زناقع بتحدوغن كان سوم كايتربشون مالتيو إذا حبريت عن بعض تقاميت كوينا رغيكم ما هتكونوا تسفى يقبر
ካልኸዓ ናይ ዓበይቲ ማለት እዩ ንዓበይቲ ዝኸውን ናይ መግቢ ሓገዝ ወይ ከዓ ካልእ ነገራት ኩሉ ኣዳልዮምሎም ኣለዉ ዝኾነ ነገር ዓብ ሰብ ኣብ ገዛኹም ተለኩም ወይ ወለድና ወይ ከዓ ዝማድና ገለመለ ነገርዎም ኢኹም በብ ዚፕ ኮድ ከይዶም እዮም ኣፕላይ ትገብሩ ናለኩም እሱ ከዓኒ እቲ ናቶም ሊንክ ክገድፈልኩም ከምቲ ዝበልኩም ናይ ክራይ ገዛ ወይ ከዓ ናይ ሞርጌጅ ከዓ ተፀጊምኩም ከዓ ኣብ ዘለኩም ከዓ ኢንፎርሜሽን ከድኩም ኣብኡ ኣፕላይ ትገብሩ ኩሉ ሓገዝ ኣዳልዮምልኩም ኣለዉ ከምቲ ዝበልኩም እዚኣ ኩላ እዚኣ ሊንክ ብዙሕ ዘለዋ ንሳ ክገድፈልኩም ዘድልየኩም ነገር ካብኣ ትሪኡ ማለት እዩ ካልእ ክብለኩም ዝደሊ እንተደኣ ዝደኽሙ ወይ ዕብይ ዝበሉ ጎረባብቲ ኣለውኩም ኮይኑ ባዕልኻትኩም ኣስፔዛ ክትገብሩ ከለኹም ምሳኻትኩም ከኣስኻትኩም ኣስፔዛ ጌርኩም ኣፍቲ ኣፍ ደጊኦም ተብፅሕሎም ከምኡ ጌርና ንሓግዞም ምክንያቱ ዓበይቲ ስለ ዝኾኑ ዘይሕማም ከዓ ንዕኦም ስለ ተጥቅዖም ደላ ባዕልና ንከናኸኖም ማለት እዩ ዝኸኒ ክራይ ናይ ገዛ ምእንቲ ከይውፅኻ ወይ ከዓኒ ተደይከፈልካ ገለት ከይብሉኻ ምእንቲ መከላኸሊ ንኣብነት ስኢል ሕጂ ቸክ ገብረ ኢለ ኣብ ናይ ካሊፎርኒያ ኣትየ ኣለኹ ኣብቲ ዝደለኹሞ ስቴት ባዕልኹም መሪፅኩም ተኣትዉ ማለት እዩ ዳሕሪ ኣብ ዘለኩም ኢንፎርሜሽን ከመይ ጌርኩም ፍሪዝ ከም ትገብርዎ ትረይንቲ ማለት እዩ ንዝተወሰነ ኣዋርሒ ካልእ ደማነ ማለት እዩ እዚ ንኩሉ ሰብ ጠጠው ኢሉ ደሎ ስርሑ ኤሰንሻል ኒድስ ማለት እዩ ዝኾነ ነገር ዘድልየካ ነገር ከዓ ኣዳልዮም ኣለዉ ማለት እዩ ናይ ገዛ ክራይ ዝኾነ ነገር ማለት እዩ ዘድሊ ኣብዚ ኣለኩም ኩሉ ሓበሬታ ማለት እዩ ክገድፈልኩም እየ እዚኣ ከዓ ካልእ ከዓኒ አንኢምፕሎይመንት እንተዳ ኣፕላይ ክትገብሩ ደሊኹም እሞ ሓገዝ ደሊኹም ከዓ ኣብ ዘለኩም ሊንክ ፖስት ክገብረልኩም እየ እዚኣ ማለት እዩ ረኣይዋ ኢኹም ብቐሊል መገዲ ኣፕላይ ትገብሩኒ ማለት እዩ እዚኻ ናይ ሞርጌጅ ማለት እዩ ፍሪ ዝገብሩልካ ንዝተወሰነ ዋርሒ ማለት እዩ ናይ ግድን ግን ኣፕላይ ክትገብር ኣለካ ሰውሱ ከዓ ብዘለኩም
حرين بار كبرات حواتي زي أنيرا نيلومي فاتكم ما تكونوا تسفان دا كبركو أبز ما تجيزي خسع زريكم دحن كأني يغني لي